سلام دحن دوعيلكم زغوركم تملكتنا على سنبت قطري ساعة 6 فران زحرنا يوم زينات حجة غريبة لكم زينات هذه الساعة هفت جورو بسم الله سميا ستري تلفزيون تقراي حبرناكم كنت نحنا نمكتلكم عديمة نب فلما زينات سكر حزباو منجستنا نبيراو مختنا بزبل مرحي حساب استفلالي كفالات حبرة السبب كفلة كتما مقلن توكلتي أب كتما مقل زركبا مأخلات معقوبة مزابلتي استطفلو حزباو مدرخ يكايد اللوم تونزي فوز صنحة بيت مهرة تقراين أب سرحو نكملس مع خلاي كوميتي حوحات زم حلالفو وسانة مسارة زقبرة مدرخ كم زخون دما تقليتو أبتي مخفة زرباز اسمعو كنتبا كتما مقلة دكتور ردا برها حزب تقراي نزحلفو سلست عامتات بجيزاو من محدارنا تمرحة صنيحي مسبلو حزب تقراي بزمرصو كم محادرن كوسنني لهم زي تونزفة بيت مخر منجست تقراي ناب سرحو مكملسو بمأخلاي كوميتي حوحات نستوسنة وسانا مزتاين وسانا محلافن ناب استفلاليا ورداتاتن كتماتاتن زوا سمين معراب تقراي زباو مدرخ يكايد اللوم أبتي مدرخ مأخلاي كوميتي ودب حوحات أبزم حلالفو وسانا مسارت جيرو تساتفتي تزباو مدرخ مستيلو وسانا كحلفو يوم تباهلو تسبيتي جبر أبتي أب كتماتاتن ورداتاتن زوا سمين معراب تقراي زكاي زلو زباو مدرخ لعلو تمرارحا ودب توكلتن تمزابلتن زوا معراب ترخيبهم أب مزتا يركبو أب زتفلاليا ورداتاتن كتماتاتن زوا مبرا تقراي حزباو منجستنا نمختنا بزبل مرحا حساب حزباو مدرخ يسالت اللوم قب استفلاليا ورداتاتن كتماتاتن زوا مبرا تقراي توكلو كفالات محبر السب ببي كتمو أمن ورد أمن أبزك كايد وزلو حزباو مدرخ تونزي فوز صنحة بيت مخر منجست تقراي ناب سراح كملس مع خلاي كوميتي حوحات زحلفو وسانن كالوت اوانا وقدايات المسار الزقبرة ميت انا كايدو يوم أبتي مدرخ أبز غربة من مايت صحف حسابات حتوتاتن ريتوتاتن قريبو بمزتاي وسانة كم حلال فلو زخوني نبرتي استفلاليا ورداتاتن كتماتاتن زوا دو تقراي تونزيفو زنبرة بيت مخرين أب نبور سراح نمملا زعلم مدرخ يسالت اللوم أب استفلاليا ما أخلي ورداتاتن كتماتاتن زوا دو تقراي أب زكاي زلو هزباو مدرخ وسان حوحاتن سراويتنان هزبي زقدمة تاريخا وسان يلوم زي مدرخ اتي بسنكي سرعة بلصقنا تونزيفو زنبرة بيت مخرين أب نبور سرحو نمملاسن نهزبي قلقالو تدلو نمقبارن زعلم كم زخون دما تقليزوم اتي تاريخا وسانن مسلن دليت الحزبي قدامنت بمهاب تكالا وسرارحان متنخار زعلم مخانو دما تحبير اللهم ماخلاي كوميتي حوحات استون زفا بيت مخري منجست تقراي ناب سرحون كملس زم حلالفو وسانة مسرت بمقبار أب استفلاليا ورداتاتن كتماتاتن زوا ماخل تقراي حزباو مدرخ يسالت اللوم اتي حزباو منجستنا نمختنا بزبل مرحا حساب كاب استفلاليا ورداتاتن كتماتاتن زوا ماخل تقراي توكلو كفالات حبرت سبزة يكايد اللوم أبيات مخرنا مسرت مسل رئيس وساننا حزباو منجستنا نموحاصل على ونتنا زولو مرحا حسابون أكالت زتا يوم تساتفتي تمدرخ دحر زتا وسانة كم حلالفو تسويتي قبر كاب زتفلاليا ورداتاتن كتماتاتن زوا دو مبرا تقراي توكلو كفالات حبرت سب ما خلاي كوميتي حوحات استون زفا بيت مخري منجست تقراي ناب سرحو نكملس زم حلالفو وسانة مسارت جيروم زيزتي اللوم أبتي حزباو منجستنا نمختنا بزبل مريحة حساب زسالت زلو مدرخ أب قربا اوان ما خلاي كوميتي حوحات أب زم حلالفو وسانة مسارت جيرو يو زيزت زلوم أبتي مدرخ أب زقربا ممايت صحف حسابات حتوتاتن رئيتوتاتن قريبو بمزتاي وسانة زم حلال فلو كخونيوم
ዝኸበርኩም ተመልከትና ዜናታት ቴሌቪዥን ትግራይ በቀጥታ ኣብ ምክትታል ትርከቡ ናብ ዝቕፅል ዜና ከስግረኩም መንግስቲ ኢትዮጵያ ብክልከላን ካልኦት መልክዓት ነቢሉ ኣብ ልዕሊ ትግራይ ዝፍጽሞ ዘሎ ጥሕሰት ሰብኣዊ መሰል ህዝቢ ትግራይ ክዳኸምን ብሰላሕታ ክጸንትን ዝገብሮ ዘሎ ሽርሒ ይክብሉ ነበርቲ ከተማ ሽረ እንዳስላሴ ገሊጾም ዝፍጸሙ ዘለው ጥሕሰታት ሰብኣዊ መሰል ንምግታእን መሰረታዊ ሕቶታት ትግራይ ክምለሱን ህዝቢ ትግራይ ሓድነታዊ ቃልሱ ከጠናኽሩን እቶም ነበርቲ ጸዊዖም ፍስሓ ጽዮን ገብረ ኣበዝጊ ተወሳኺ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብቕልዑን ብኽልከላ መሰረታዊ ጠለባትን ኣቢሉ ዝፍጽሞም ዘሎ ጥሕሰታት ህዝቢ ትግራይ ናይ መንባር መሰሉ ዝገትኡ ሰብኣውን ሕገ መንግስታውን ጥሕሰታት ምዃኖም ነበርቲ ከተማ ሽረ እንዳስላሴ ገሊጾም ናይ ገንዘብ ሽግር ኣሎ ጥረ ገንዘብ ዝባል ዓጺው ኣሎ ነዳዲ ዝባል ነገር ሙሉእ ዓጺው ኣሎ መድሓኒት ዝባል ነገር ሙሉእ ዓጺው ኣሎ ካብ ከተማታትና ካብ ሽረ እንዳስላሴ ንኽስም ካብ ሽረ መቐለ ኸይድካ ንኻትጠቀምውን ኣብ ዘይትኽእለሉ መንገዲ መኪና ዘይብሉ ነዳዲ ብዝተዓጽወሉ መንገዲ ይዝኸይድ ዘሎ ማለት እዚኣ ማለት በቃ ሰባት ኣብ ትግራይ ክነብሩ የብሎም ምንም ዘራ ይብላል በቃ ቆልዑ ከይመሃሩ ትምህርቲ ቤት ተዓጽዩ በጀት ተዓጽዩ ነዳዲ ዝባል ሸቐጣ ዝባል ኩሉ ተዓጽዩ ድምጽ ብዘይብሉ ዕጽዋና ሞትን ዘጋጥም ዘለና ሰብኣዊ ዲሞክራሲያዊ ዝባል መሰል ኣብ ትግራይ ብፍጹም ዘይግመት ይሕሰብ እዩ ኣብ ዝዕዋን እዚ ትግራይ ኮፍ ኢዎን ቤንዚን የለ ኩሉ ነገር ሸቐጣ ሸቐጥ እያትን ዘሎ ባንክ ተዓጽዩ መሰልናስ ኣይተኸበረን መሰል ህዝቢ ትግራይ أبي كم زلي تفلتني بانكنا يمركب مسألة لنا تعنا يمركب مسألة لنا تعنا ناي محلاو مسألة لنا إذا كنت خلكنا عننا بوجن فيدرال منجست معناته صلاحتها وزخونة أنت من فتسام زوم باستفلالو ملكعات أبي لعل حزب تجراي كفت صاموز عنحن حزون زقت سلزلون تحساتها سواء مسأل كنا تواهلو حزب تجراي كدخم زفت صاموز زلو سلزخونم أبي تجراي كبيد زي مرجع عن كل مدى حاسيان يبصحوا كم زلو ون توم نبرتي أرديهم حزب تجرايس أبي كنا تعتني حزب تجراي بعلي ريالله عدد تجراي كمية للحزب حنا عينا نينا تايم مخلوق كلهم عين سواء مسألة نحتزولها تخل كيلو أب كبيب شاقلوتي يركب تهزبي أب عصوان كبان اتخاء حزب تجراي كتسنت سجبر زولة تجباري كوني لك كينات دوب بمبار بسلحته من جد عصوان كبان بالمقبار يموتوا له يبتنا لنا إنه على خطارات يقولوا له سلازي كبير زخون سجمات بتهزبي حزب تجراي أبي تاريخه من تفتحي معرنات سلام حبراو عبية كبل نكايدوز مسك السكوات نبره يخون نبر حزب العليو بمنجستي تيب أزف الصمزلو استوادد شرحي مجهز سبع ومثل كم حزبي رأسو كي قنع زجبر زلو ما قد سلتاجون سايديلهم كابزن موسعد ما كل تجراي حد النوت التناخيرو كك على سيجباء كبلو اتوم نبرتك تماشرن داس لاسه يتحساسبون زلا أزخون سلام زلا أزخون عوت زلا أزخون تجراي ممتع حزي كاب زخونه يكون جزء نلعلي حدنته كستو ملوه بقى حزب تجراي أبزلوا حدنته أبزلوا صنع خوينو بقى حدنته هلا ونته يرجعز بتلي كلتشن 10 سنة تفتير زنبرة حدنت حجون تحدنت نساء مواطنات كنت تقول دقيمنا بعلم درجة يكون بتجراي بإثيوبيا نفلت أول تجارب حنت النجار لا كيناث أين دلنا سألت كيناث ما نحنا إذا من نقول اللي جزيجن تنور المنجد يبلكم كن بحالك لنا دماني وجن كايلو حد النتوستيم نتزمت زول جزيف سلعي بحبر من مكاتيه كابتن بملكع خلكلا أبي لعل حزب تجراي زفتصم زلو تحساتات سواء ومثل بتوسخي أبي معرب تجراي زلو تجارو نتي مريت وريرم بزحزو حيلتات استفلالو جزتات سواء ومثل يفتصمام كم زلو دمام علم لخاو تكال تحلق سواء ومثل هيومان رايتس ووتش علاوي أبزق وروت سيت مصنعتو كم زكالو يذكر ህዝባዊ መንግስትና ንብሔራዊ መኸተና ብዝብል መሪሕ ሓሳብ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ክፍለ ከተማ መቐለን ተወከልቲ ኣብ ከተማ መቐለ ዝርከባ ማእኸላት መዕቆቢ ተመዛበልቲ ዝሳተፍሉ ህዝባዊ መድረኽ ይካየደሎም ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምኽሪ ትግራይ ናብ ስርሑ ንክምለስ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ዘመሓላለፈ ውሳነ መሰረት ዝገበረ መድረኽ ከም ዝኾነ ድማ ተገሊጹ ኣብቲ ህዝባዊ መድረኽ ተረኺቦም መኽፈቲ ዘረባ ዘስምዑ ከንቲባ ከተማ መቐለ ዶክተር ረዳእ በርሀ ህዝብ ትግራይ ንዝሓለፉ 3 ዓመታት ብጊዜያዊ መምሕዳርና ተመርሐ ጸኒሑ እዩ ምስበሉ ህዝብ ትግራይ ብዝመረጾ ክመሓደርን ክውስንን ኢሎም ተኸታቲልና ክንምለስ بزي متنو ጊዜያዊ ዝበሃል كمحدر سلزي يقبض على أول توعي البروتيريا في الأساس لزلوا حزب
بزمرزو هزبا منجست كتكاء سلازقبقو أو زحلفة قد مخلت سمو أو كتم أقسم لعلواي استراتيجيك مرحنة ودمنا تمايتو أو خلتشحن عصر تخلتن استمرزا هزواوي بيت مخرنا وهزوا منجستنا نبوتو يملس بالوسانة وسيني نزو السانة زي سعيبو كونسل حيلتا تقرايون نتزو وسانة وسانة اندرسو غيرو تقبل أمو أتصيلو خعا أو زحلفة حمص ربع حمص ناوز بزنبرة مدرخ لعلواي مرحنتنا يزودو تي ما خلاي كوميتين حيلتات كونسل تقراين زوسانة وسانة تخكلن وانا ونسلز قنا ندق فينا يلين بمولو دمصي ودقفو خيدي إزي ناي ودو طرح يكون إزي ناي صدت حالتنا طرح يكون إزي ناي لعلواي مرة رح ناي ودو طرح يكون بب بركوز الله حزبنا كما يطلع الله መንግስቲ ፌደራሊዝም ብሪቶሪያ በመፍራስ ህዝብ ትግራይ በሰላሕታን ምጽናት ዝገብሮ ዘሎ ሽርሒ ብዝተወደበ ቃልሲ ክምክቶ ከም ዝግባ ዘዘራረብናዮም ነበርቲ ከተማ መቐለ ክፍለ ከተማ ዓይደር ገሊጾም አበባ ጽጋብ አዘራሪባቱምላ መንግስት ፌደራል በውዕል ፕሪቶሪያ ተገዚኡ ውዕሉ ኣብ ክንደ ምፍጻም ህዝብ ትግራይ በሰላሕታን ምጽናት ዝገብሮ ዘሎ ሽርሒ አጠናኺሩ ይቅጽለሉ ከም ዘሎ ነበርቲ ከተማ መቐለ ክፍለ ከተማ ዓይደር ሓቢሮም አካልና ኢትዮጵያ ኮይና ትመሓደር ዘላ ክልል ኣይኮነትን ብዝተፈላለዩ ጸገማት أو قاف أو ناس أجمع قاف زل هزبي لا مقمع يكال تجري وزح ساعات بفيدرال منجستي لخوني يكون نجارك مزايك لين بجت يلين ترانسبورت يلين نداد يلين حكمنا يلين سلزي زي تعيزري النازل لخيدو هزب تجري فيدرال منجستي منهم بقى كم زي هزو لخوني يكون نجار بقى بفيدرال منجستي منهم تسفايو لي كاول مسؤول لخوني يكون نجار يلي تو تمازع على راح زي كونس تخال نوار هزبو يقول كفي وإزر لب بزو تفعل عليه ملكع بانك بمعصاوي يكون قرش بزي مركبي يكون طرتنيا يكون جزاع يكون هزبي خفيو بطميت تا يتقاتا مسحبيا طويل امبر تو طميتن هلقتنس يقصل يزل معناتي اكين دخينم بستفعلالي منغدي زي شع ناتو غوتو يوسدو قس بقس بمدحانيت مسعان يكون بترانسبورت خزلله نداد تعاطيو بانكم تعاطيو سرت قرش لله كاس باغباب كتقمل سللي خاله خزي بقى كفتلنا رطورنات بالجدد ملكوع مالت منم مجلس اللي يقولوا إن على أتوم نبرتي أبز حزقوان حزب تجري مدحانيت نداري بجت رجن زبن كالوت مسألة أو نجارات كيركب بمخلخال نزل على محبراون يكون معون سجمات كألعاب بمقبر حزب تجري أبز خف أخنتات كم زركب بمجلس حطوا حزب تجري كمل سألوا يبلون لا على ونتنا مخبار حتى تلنا حزن حنا حزبين تليو مسخلقة هافتن تليو سبلو يلقى أخاط أمن زجبك تزن ورا خن من لسنا منجز سو قرص مس حزنا أنا تم كالوت challenges مس فيدرال منجز يكون مسكالي نحن بمسارات بريلية تجري سلام ومسرح نسأل أنا جري كونن تجاربه هنا مسترجع جزء تجري كم تجري أكت تجور اللي جري مستفترة سأجمعنا فتشنا كنا قرينا نخل بيتا كفتر يزيد من تلني بسرعة حقن نخن محاضر كل الله بيت مخرنا كملس لعلو نتناق زعات تجرين مخبارن تمزابلت وجناتنا نابتو أمن مبلاسن أبز جبر تعري توديبنا حاجنتنا بمستقام كنك على سيج بايلهم دوم عدون لعلو جزاتن تجري كم تجري تقصد اللخونات مفتاريا طال لما مارسيت مالتي تلف على ليك كان جرسس أتي خصنا حدا حوارا ولخن نتجري لتأكل لخن تناقير خم مفتح من سايو وده خم رأيه تجري بزفلالي محبرات كود دبلو حدنتنا تنكرنا زل سلامنا أنا خيرنا ناب زنورنا يبو تمليسنا بيت مخرناون كل البيت مخري تمليس الله بوتو أسرح أنت جمير لنا كله تاب كل الجمير خسع طابيا زل بيت مخري تنكيرو تهزبي في التحقرك بيزو القمة لني بوز مدايزيو تمازابل تناون نابوتو أمزم الله سول بايتها كفت أريلنا تسفان قبر بمنجستي إثيوبيا بلعلة تجري تتناغيرهم يقصلون زلوا كلكلاتات نمبدهن كم هزبي هلونا نمرقاتن حدنتنا بمستام كنكالسي قبايلهم نبارات تقالستي وردا تحتاي قرارو ملس أبادي نزوار دو صبصاب كم صعب كعربي ناي نداد ملكالو مسانني
እንከ ሰራሕተኛ ደሞ ዝደውን ባልዎ ምሳናኒ ህዝብናውን ናብ ሞስኖ ወፊሩ ዓርሱን ምኻል ክራጋረብ ኣብ ዝጀመረሉ ግዜ ያው ነዳ ከልኪልካ ኩለን ሰናይ ልምዓት ስራሕቲ ደው ክብላ ህዝቢ ተስፋ ክቆርፅ ተስፋ ቆርጦም ክብተን ኣደዳ ፀላኢ ክኸውን ዘግበረቃ ምንቅስቃስ ስለ ዝኾነ እዚ ድማ ህዝብና ወዲብና ብፅንዓት ንጥሕዝ ምዃንና ፈሊጡ ኣብየትም ግዜ ፀላእትና ከምኡ ዝገዘሎም ፍሉጥ ነገር እዩ ፍሉጥ እዩ ፀላእትና ብዝኽኣልዎ ነገር ክምክቱና ከዳኸሙና ለይትን ቀትን ክፀር እዮም ነዚ ዝምክት ቃልሲ ድማ ከም ህዝቢ ከም ተጋዳላይ ኣብ ጎኒ ህዝቢ ኮይና ነዚ ዝምክት ስራሕ ክንሰርሕ እዩ ዝግባእ ጠቕላላ ንትግራይ ንምጥፋእ ተዳልዩ ኣብ ኢኮኖሚ ኣብ ማሕበራዊ ኣብ ፖለቲካዊ ዘሎ ኩነታት ፀገማት ክንርኢ ከለና ሕዚ ትምህርቲ ጠጠው ኢሉ ሕክምና ኣዴታት ብዙሓት ኣዴታት ይሞት ኣለዋ ብዙሕ ዓበይቲ ናይ ሽኮር ናይ ደም ዘለዎም ይሞት ኣለዉ ሰኣን መድሓኒት ብዙሕ ሓሚሙ ዓሲ ክሕከም ኣይከኣለን ዓብዪ ፀገም ሓኻሚ ይቋርፅ ኣሎ ደመወዝ የለን ዓብዪ ፀገም መምሃራን ዓዲ ክትምራሕ እንተኮይና ምሁርታ ኣለዋ እዩ ምሁር ከይህልዋ ትግራይ ምሁር ዘየብላ ብመሃይምነት ክትምራሕ ምንቲ ተይፈለጠ ባዕሉ ገባር ሓዳ ክኸውን ተምሃሮ ኣቋሪፀ መምሃራን ግን የቋርፅ ኣሎ ናብ ሸቕልኸት ደመወዝ ተጠው ደመወዝ ነዳዲ ጠቕላላ ታይ ባንኪ የለን ተዓፅዩ ሒኮ መኪና መስቃል የለን በቃ ተረኺቡ ጋርና ይከባቢኡ ኣብ ጋር ተሰቂሉ እዩ ዘሎ ማለት እዩ ኣብ ዝዋና ሓደጋ እዩ ዘሎ ማለት እዩ ተዘይረኺቡ ንኻሊእ ፀልማትን መከራን እዩ ዝቀላዕ ዘሎ ማለት እዩ ትፅቢዑ ኢሉ ተዓቱ ገዙ ትኸተልካ ካብ ዘይኮነ ሓደጋ እዩ ትፅቢዑ ኢሉ ይኸይድ ድሓር ታራይ በፅሕካ እንተባሂሉ ተን ዝበሃላው ነይሩ ኸውን ካል ጠጦ ንሳውን ጠጠው ኢሉ ሓይ ኣብ ሕሳብና ሕሳብ ኮይና ማለት እዩ እና ቦታትና ክርድእዎ ዘይኽእሉ ስራሕ እዩ እዚ ይሸልጥ ነገር ማለት እሱ ናይ ዕዳጋ ኸይድካ ክትገዝአሉ ኣይትኽእልን እንስሳ ክትለዋጠሉ ኣይትኽእልን ኣይቕበለካን ገባር ኣይጥልሒ ዝደዩ ኣይፈልጦን እዩ ኣይንቃሕነ እዩ ካልአት ኣብ እንዳ ስራሕ ኣቲኻ ብናይ ክእለት የብሉን ገና ማለት ደቅና እዮም ተማሂረ እምበር ካባና ንላዕሊ ዝተምሃረ ኣብ ናይ 17 ኩናት እንዳተዳፈእ ዝፀንሐ ፀላኢ እዩ ዝተምሃረ ኣካል ገባር የብልና እሱን ኣብ ዘይኮነ ሓደጋቲ ማለት ገንዘብ ተዘለዎ ንሕሊፉ ሸይጥ ለዊጥ ክበልዕ ዘይኽእል ኣብ ውሽጥና ዘሎ ከባብነት ዘሎ ኣብ ውሽጥና ዘሎ ፀገማት ኣፅቢብካ ላዕላውን ሃገርና ላዕላው ትግራይና ክንሃንፅን ትግራይና ናብ ዝነበሮ ተኽትምለስ ተኾይና ተወዲእና ሓደ ዓይነት ኣተሓሳስባ ሓደ ምርዳእ ገይርና ክንቃለስ ኩሉ እያሙ ብዘይካ ቃልሲ ካልእ ዝፈትሓ የብለን ጀንዳ እውን ሞትዩ ኣብ ኩናት እውን ሞትዩ ኣብ ካልኦት ነገራት እውን በቃ ኣብ ክግበሩ ዝግብኦም መዋፅኢን ዝበሃላ ተወዲብካ ሓደ ዓይነት ተሓሳስባ ፈጢርካ እታ ክትግበር ዝግባእ ምግባር እያ ማለት እዩ ውዳበ እያ እዚኣ ትፈትሓ ካሊእ መፍትሒት የብላ ኣብ ትግራይ ክትፈትሓላ ትኮይና ውዳበ ትፈትሓ ፀላእትና ብኩሉ መዳይ ፈቲኖምና እዮም ተፈቲና ኢና ብሰለስተ ምዕራፍ ተፈቲና ኢና ሕጂ ዓብዪ መሳርሒ ዝገብሩ ዘሎ ውሽጢ ሓድነትና ብምታን ኣብ ውሽጢ ሓድነትና ኣትዮም ነንባዕልና ዝኾነ ካባል ብምፍጣር ክሰርሕዎ ዘለዉ ስራሕቲ ከም ዘሎ ይርዳእ ዋና ነገር ንዓና ሓድሽ ኣይኮነን ሓድሽ ንዘይኮነ ህዝቢ ድማኒ ዝበሃል ዘሎ ሕጂ ዝረብ ዘሎ ሕጂ ዳነግፀና ኢሉ ይሓስበ ፍሒዩ ደጊምና ከም ኣመልና ስዕርና ክንወፅ እንተኮይንና ውሽጣዊ ሓድነትና ኣጠናኺርና ፀላእትና ፈኸርኦም ክመክን ክንገብር ክንቀለና ምክንያቱ ሓይልና ወዳና እዩ ንሕና ሓይልና ህዝብና እዩ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣንቢርዎ ብዘሎ ክልከላን ሰብኣውን ዲሞክራሲያውን መሰሎም ይጥሓስ ከም ዘሎ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓድነት ዝመሃሩ ተምሃሮ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ማይ ወይኒ ገሊጾም ትዕግስቲ ኪሮስ ምስቶም ተምሃሮ ጻንሒት ገይራላ ተማራይ ሮቤል ገዛኢ ኣብ ክፍለ ከተማ ሓድነት ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ማይ ወይኒ ተማራይ ሻምናይ ክፍሊ እንትኾን ተማሪት ፋና ተሻለ ድማ ሻዓይ ክፍሊ እያ ተማሪት ፌቨን ፈለገውን ኣብ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ 10 ክፍሊ እንትኾን እዞም ተምሃሮ ኣብ ትግራይ ብዝተኻየደ ፅንተታዊ ኩናት ስዒቡ ድማ ውዕሊ ፕሪቶርያ ብዘይምፍፃሙን ካብ ናይ ቀጻሊ ሕልሞም ከም ዝተዓናቐፉ ይገልጹ ኣነ ተማሂረስ ናይ ካንሰር ሕማም መድሓኒት ንክእልሽ እዩ ዕላማይ ነይሩ ልዕሊ 3-4 ዓመታት ብሰንኪ ክባይ ዕፅዋይፍ ዚ ልሓሰናዮና ካዚ ለለናዮ ተኣሽሙስ ተመጣጣኒ ይኾነ ትምህርቲ ተባሂረስ ንወለደይ ንቤተሰቢ ንሃገረይ ክኾን ደሊ ሰብ እየ ተመዛበልቲ ተምሃሮ እውን ንባዕሎም ክኽእሉ ይኽኣሉ እዚ ውግእ ኢሎም ውዕል ፕሪቶርያ ብጥዑይ ዘይምክያዱ እዩ ትምህርቲ ተማሂረ ዓደይ ጽቡቕ ክገብራ ክገብሮ እየ ዝብል ስራሕ ድማ ፓይለንት ክኾይነ ክረአ እየ ደስ ዝብለኒ ነይሩ
እና በዝና ሕዚ ኩነታ ዝተፈጠረ ግን ኣይኮነ ፓይለንት ክንኸውን ብስረ ስርዓት ለክን ምሃር ይኻልኒ አይዲፒ ለለው ብሙሎምስ ፕሪቶሪያ ፍጸም ነይሩስ ናብ ገዘም ትትምለሱ ነይሮም ንሕናለን ኣናዕና ለኾነ ክፍልታት መሃር ነርና ይልን ድሕር ስምምዕነት ፕሪቶሪያ ኣነ እዚ ትምህርቲ ሃምና ቀደሙ ዝቕጽል ላብራቶሪ ልህሊ ቤተ ፈተነ ልህሊ ቤተ መጻሕፍቲ መጽናዕ ልህሊ መሲልኒ ነይሩ ካብኡ ግን ሃምኡ ኣይኾነይ ብመሰረት ሕገ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ሕዝቢ ዘሎ ህልው ኩነታት ሰብኣውን ዲሞክራሲያውን መሰሎም ከም ዝተሓደጉ ድማ እቶም ተማሃሮ ይገልጹ ድሌት መምሃራን ይውስኖ ድሌት ተምሃራ ይውስኖ ወንበራት እውን ኣሰስተ ኣርባዕተ ኢና ኮፍ ንብል ሽንቲ ቤታት ጽሩያት ኣይኾኑን ረሳሓት እዮም ኣብኦም ንክትሸኑ የጸይፈካ እዩ እና ዞዝኒ ነገር ተስተካከለና ጽብና ኢትዮጵያና ሕገ መንግስቲ አንቀሰለፈሽ ንሽኸዚ ናይና ሙሉና ህፃናት መሰል በዝርዝር ጽሒፎርኒ ካውሶም ኣው ተካቲቶም ለለው ብሙሉኦም ክፍጸሙ የለሊ ካው ፕሪቶሪያ ሙሉ ስምምነት ክትግበር የለሊ ላይብረሪ የብናይ ወንበሩን ዝተሰባበረ እዩ በቃ ሓጭን ኮፍ ንብል ዝተሰባበረ እዩ መጽሐፍ ለለ ሓደ ገጹ ጎደሎ ሓደ ገጹ ኒኦ ከፍት ንጥር ኢሉ ደሞ ዝየለ በቃ ሲሉ ፍርቂ መጽሐፍትኒዮ ሰላም ክፍት ተፈጢሩስ ትምህርትና ብስረ ስርዓት ተማሂርና ናብ ዝደለናዮ ደረጃ ክነጽሕ የጽበነራ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይካየድ ብዘሎ ሰላሕታዊ ኩናትን ክልከላን መምሃራን ማህይኦም በአግባቡ ስለ ዘይወሃቦም ካብ ማዕድ ትምህርቲ ተዓናቂፍና ኣለና ይብሉ እቶም ተምሃሮ ደሞዞም እውን በአግባቡ ስለ ዘይክፈሎም ሕጽረት ትምህርቲ ስለዘሎ ድሌት ተምሃራይ ስለ ዝቀነሰ ብዙሕ ትምህርቲ የለይ ካውለለ ክልተ ወርሒ ቀዳማይ ሴሚስተር ስለንምሃር ብዙሕውን ከይተረድእና ለሓለፍናዮ ትምህርትታት ነይው እዮም መምሃራን ምንም ማሃያ ሊተኸፈሎም ምስልኒው ናሕልፉና ደገሞ ኣብዛ ህዛ ዓመት ግን ሊተኸፈሎም ንየው ብጣዕሚ ጸሊምና እንዲ ግን መምሃራና ደሞ ሞስት ብጣዕሚ እዩ ኣቢሎም ንየው ካና ላሊ ክልተ ሰለስተ ታክሲናት ይጠቐሙና ዝልመጹ ንየው ንዓና ንከምህሩስ ክንድምንታይ ዕላማ ሃምልሎ የሪካ ሓደ ተምሃሮ ተፈናቀልቲ ጾሞም ዝመጹሉ ሰዓት ነው እዩ ጾሞም መጽዮም ካብ ክላስ ዝድቁስ ተማሃሩለን የውናዩ ሕዚ እሶም ክትሪኦም ከለኻ ትምህርቲ በቃ ባህ ይብለካይ ኣው ናራኻ ብሉጽ ውጽኢት ዘመዝግቡ ተምሃሮ ምዃኖም ብምግላጽ ቀጻሊ ኣብ ጽቡቕ ብርኪ ክበጽሑ ዘለዎም ራእይን ምዕዋትን ሁሉ ግድኡ ክፍጽም ድማ እቶም ተምሃሮ ተላብዮም ሻምናይ ክፍሊ ኮይና ቀዳማይ የወጽ እዙ ራእይና ምንተ ክትግበረና መንግስቲ እውን እዙ ውዕል ፕሪቶሪያ ብግቡእ ክትግበር ክኽእል ነይዎ صحفتي بيت فتنة وزته استخاخلنا كمان تمهارو خوينا لا كله تمهارو مثلنا كنحل ندلينا مثلنا حلونا قدام الناس ولا بريتوريا كفتامنيو قالي نقدمو زملكاتو اكل دمو غيدو كغبرنيو تفناقلتي حواتنا مجمره نعدم تمليسوم تمرتم زمهارو لغزي يمصلم يزل مجمره اذا على فيدرال منكس سلال خوينا انا هم الفلطه ازي تغيرلو بهمزي كفتحني أيو إلو بعتو تتقاويو سلام تزغيرنا دسيلا بتمساسالي زعبا منغستي ኢትዮጵያ ይገብሮ በዘሎ ኩለ መዳይ ክልከላ ከይደ መምሃር ምስትምሃር ኩቋረጽ ኣብዝ ኽእለሉ ብርኪ ከም ዝበጽሐ ቤት ጽሕፈት ትምህርቲ ክፍለ ከተማ ሓድነት ኣፍሊጦም ክልከላታት በጀትን ካልኦት መሰረታዊ አገልግሎትን መፍታሕ ኩሉ ሓድነት ወስጢሙ ክቃለስ ከም ዝግባእ ድማ መምህራንታ ክፍለ ከተማ ገሊጾም ኣለው ሕዝውን መሳርሕትና ትዕግስቲ ኪሮስ ተወሳኺ ሒዛላ መምህር ጉዕሽ ተስፎ ተፈናቃሊ ዞባ ምዕራብ ትግራይ ኮይኑ ብግዚያውነት ዕድል ስራሕ ተፈጢሩሉ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓድነት ትርከብ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ማይወይኒ መምህር ኬሚስትሪ ኮይኑ ኣብ ምግልጋል ይርከብ ይካየድ ብዘሎ ክልከላ በጀትን ካልኦትን ኣብ ከቢድ ቁሉላው ከም ዝርከብ ይገልጽ ልዕሊ 10 ንሆኑ መምህራን ኣለና ኣብ ዘለው ናይ ዘወረዳ ክብሪ ግቦኦ ቀዳማ እዩ ብቅድሚት መጀመርያ ይህዎም ኩልና ማዕረኽ ንውሃብና ተገባእና ገሊ ይውሃብ ገሊና ዘይንውሃብ ሰይልና በታይስሙ ግን ንተምሃረና ጸልዋ ይኸውን እዚ ነው ዓሊለ ዝሐስብ ውዕል ፕሪቶሪያ ብዘይ ምትግባሩን ይካየድ ብዘሎ ኩለ መዳይ ክልከላን ከይድ መምህር ምስትምሃር ካብ ግዜ ናብ ግዜና ተመናመነ ክቋረጽ ኣብ ዝኽእለሉ ብርኪ በጽሕና ለና ዝበሉ ድማ ኣብ ክፍለ ከተማ ሓድነት ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ዝኾኑ ኣይተዘሩ ኃይለ ስላሴ እዮም በቃ ዓቢ ተስፋ ኢና ገርና ነርና ሓደ በጀቱን ክልቀቕ ኣብያተ ትምህርትናውን ናብ ዝነበሮ ክምለሳ ዓኔን ናይ ምዕራብ ናይ ካሊ መንግደፎ ኣብናትና ከባቢና ክፍለ ከተማ ሓድነቱን ኣብ ውሽጢ ከይድ መምህር ምስትምሃር ዝነበረ ንብረት ብሱር የብለን ዴስክ ተይተረፈ ሓው ተቃጺሉ እዩ እንኳን እዚ ከሓው ግን ብዝገደደ በጀት መምህራንውን ተኸልኪልና
نتن أبيات تمرت زوها نور دقوماون يلا انتقلوا لطفيو سلازي كيدو مهار مستمر كاب جزينا ناجدده تمهاريناون ناتسددي في الله كلاي بركس لعل 300 سسان كلتن تمهارو قاريصومنا الله هيزي ابزا خلاي سمستر زي معنات معناتو دحر بجت زي الله تحبرت سوون زي يحجز دحر كوينو كم قراص عدا يوعلن ممهران تركب تعد زخون زيغاتات المفراي صقماتهم تصاويرهم اب مربراب كم زركبو زغلصو ممهران قداماين كالعين بركبيت تمرت مايويني بتزلو سلحتاو صنتت كنا نربربلنا يبلو ما هياون يولن بعداون تتحيزو سلازي اب غزاون دقنيو زغدد خوينات بطميت قرقيركا ندادي يلو غزاع يلو هيزكون ابيتسب زخير ممهر يبلنا دموسكا سرحخا مسلنا زنبره غبنا زنبره حزغن كم سربرايز توقصيرو ابزو وهاونا ساعات فوليت حنو وهاو دينو وهاوي ناوزول بسلا اب كلاس اتيخات خيدو مهر مستمر انتي كخون يمرص بخمي كاتوم بخمي كطنخروم زولت تحساسوا نودق يخدلو تمهارو مصحف زسنلو اب قدار سليدات حد فيدلنا دطرفتينا زللكا نتتمهرايون ببقعت كتردو يتخلي منግስት ፌደራል بيجتن كالوت سبعو قلقالوت حبرتسب مسارحي بوليتيكا كجبر يقبان زبلو تم ممهران قلطف زخونه ملاش كبدما تلابيوم تግራይ አካል ኢትዮጵያ ይል ዝሐስብ እንተቆይኑ ፌደራል መንግስቲ በቲ ናይት ፌደራል ስታንዳርድ መሰረት በባጀት ከመሐደራ ይግባው ነይሩ ካል አይ ካነ አውዚ ዘሎ ዝብል በቃ ውጥጥ ጎነጽ አኔ ሕሽ ወይ ካነ ናተይን አሐዝል ናይ ስልጣን ህርፈት ዘሎ ነገራት ንሱ ተራዳዲኻ ድሕሪ 15 ዓመት ድሕሪ 20 ዓመት መምህር ክኸውን ይርከብን ዶክተር ዝኸውን ወነ ይርከብን ነርሲንግ ዝኸውን ወነ ይርከብን ህዝብ ዓለም ንጸነት ለና ምዃና መንግስት ፌደራል ብሱር ካብ ሕገ መንግስት ወጽዩ በቃ አነ ብናይ ባዓለ ገላልጻ አባርነት ደረጃ ኢና በጽሕና ዘለና ፌደራል መንግስት ተኮይኑውን ብታ ዝኣተያ ውዕሊ ፕሪቶሪያ መሰረት ሲ እተን ዝቀርባ ካፒታል በጀት ይኹን ናይ ደሞዝ በጀት ይኹን ናይ መሰረተ ልምዓት ይኹን ኣብ ሰዓቱ ክቅርብ ክኽእል ነው ህዝብ ከመዝቢ አፈላላያት በመጽባብ በሓድነት ክቃለስን ድምጹን ህዝብ ዓለም ከስምዕን ይግባእ ድማ ኢሎም እቶም መምሃራን ህዝብ ክፈትሖ ዝኽእል ጸገሙውን ይፍታሕ መንግስት ብሕገ መንግስት ዝፈትሖ ነገርውን ይፍታሕ ዓለማት ሰምዓና እንትኮይነን እውን ጻዕሪ ክግበረለው ሚድያታት እውን ይምኩራ እየን ግን ተዓጻጻፋ ይኮውን ኣብ ዓብይ ሓደጋ ኣቕሊልና ኢና ንሪኦ ኣለና ከይን ጠፍእ ክንብል ሓድነትና ናብ ሓደ ተማዓራሪና ንዝኾነ ይኹን ጸላኢ ክንምክት ኣለና ዝኸበርኩም ተመልከትና ንዕለት ሰንበት ቀትሪ ሰዓት 6 ፍራን ዝሕረናዮም ዜናታት እዞም ክሳብ ሕዚ ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ስለትምክታልኩም ክብረት ያብልና በብ ዘለኹሞ ብሩኽ ዕለት ሰንበት ክኾነልኩም ተመኒና ሰላም